برصابك قبل كسناك محمد أحمد عالين تيمبر ومانتا قار كبي دور باهينتا كل هذا يا حفيز كيسا مقالة عيري قابو يا غورين بكور بحي يا حالة دا قود ان بدقل يدا قبل كسناك يساقو برصاب كنا سيقارا وقوم هاد عليي شخصيات كيسي دا وين وقا قيب قاتي نبضينتي يا هشيسين تي بيالي علاد دو كود حمرتي ديقان ندا عيلف وين يا ديقان كبي يا قدود يا قبل كسناك كواسي او حال دابا لقا قاري هشيسكو دا ساكا أي بشر أبر الكوت هاي وحامن قبطي شركة شرعيد إن هالكنوع ما هاد نقو إذا كستوك قريب قاسي هاوشين نمضين تا تي هو العرف وين هي تندم بيت ذلية وحا إن بدن حان كير ترت جول قبل كنا بتقول يماها waxaan idinku bushaareynayaa maanta iyo wixii ka bilaabma in hawsha gobolku ay tahay nabad inaan wax dhibaato ka jirin dadkii inay saar isu wada afkarteen in nabad iyo caan la wada qaatay roobkiisiina ilaahay aanu ka rajaynayno nooshbo meel qaar koodna nooshbo waxa halda iyo wixii ka bilaabma aanu jeesanaynaa wixii horumar gobolka aanu raadin lahayn محمد أحمد عالين تيم برو برسابك قبل كسنة قو هذا الكيس سيوة تا وحاو قيل دان كدري إسلامر كاسين وسارة دا عافيمات كالسومالي لانو قبا غي إني قرم الدق دقا قارسي سو دقان كهلول إيه قبل كسنة قو كد اللاعي عدور كتشادي عدو وحا كرم ميلا غار كود وحا كد اللاعي تشادع سيدة تولي رولي لهلول والله صور شاقين هلول غفو تشيفتو وحان لي وسارة عافيمات كار ee goolka iyo ta qarankaba gurmad degdeg ah hawshaas laga galo gabagabadiina bare saabka gobolka Sanaag master team baro waxa uu hay'ada kala duwan ee samafalka u soo jeediyay inay meel kasta oo gobolka Sanaag ka mid ah si nabadgelyo uga hawlgali karaan iyagoon xilligan ku marmarsiyoon karin xaalad amni darro maadaama oo gobolku haatan laga sifeeyay olaadihii soo noqnoqday waxaan faraya hay'ada أمر مرسية كان اكتال كلمة تيكر يهال كلمة تيكرو إن قبل كالسناك كون إلا كون مانت ميلا عن نسلين هاي ترحاير بايد كيش تتين هاني تشرين هولوها أن بتقدو إن النور دمادين وحا أنو كفو يلينا سي دق دقا إن نوغرا قايب قاتان هور مرينتا كالمينتا إيو تاكولينتا قبل كالسناك asi kastaba ee hadalka bare saabka gobolka Sanaag ayaa imanaya xilli nabadgelyada gobolka Sanaag si weyn looga hawlgalay Cabdiraxmaan Axmed Ilsar Star TV magaalada Cirgabo.